رايح بودكاست فريستايل المهم Qu'est-ce que tu veux qu'on fasse? سينيو باللي كيودي C'est vous êtes à vous de responsable de كاع واش راح تقولوا اليوم علاش واش كاين بودكاست فريستايل خو وين لحقت اسمع. هذيك بون أوكي. جينيرالمون نلحق ولا نسمع كل ست انا والله جو بريفير هكا كنحب خير اونيتمون يا خويا لو ديكونت 3 2 1 مرحبا بكم الشبيبه والشبيبات معايا واسم رحماني او سيفاكس امروش سيفاكس اللي ما تعرفوش ما عندي واحد بودكاست معاه صافي تخي من 2019 اونجسترينا كان شهر طويل كان مازالو يغني وما كانش كاين الكوفيد مازال نغني كان يغني على ليبوك قلت سمعت سا هذه. با دير سيد كبر جاني بكوستي مليون اولا خدام وكاع وهي على باس كنا راح نديروا ان بودكاست غير انا وياه ما مي جيت ساحمتهم ودخلت في قالنا بالسيف ندخل معاه فوالا مقبل واحد فوالا دوكو عابك نقدروا نديروا جروب تعمل باسيست جيتاريست شونتور تكنيك كي ا بوزون دان باتور سي فري في الحقيقه حتى واحد ما يقدر يدير والو عباك علاش وعلاش باسكو ما كاينش تيسي بوتي شاوت اوت للسوسال رانا في السوسال اليوم اون ا ان بوتي سوسي ما كاش تريسيتي ما نقدروش نجاوبوا ما مي كاينش لي بريز فوالا ما كانش لي بريز ما مشيوش ما تذكره شو بالك يديروا فيها سكارا السوسال هم نحي غير هكا بالك ما un seul يحبوني interrupteur. يحبوني او بوين يخليوني ندير لي بودكاست لهنا مي با او Voilà. بوين نقدر نوتيليزي Tu sais, عندنا واحد لو برانسيب حنايا في لي كابين. Ne prenez pas d'une manière raciste ولا شيء. يا اخو حنا Kabyle c'est قبايل. d'où je viens, voilà. J'aime tout le ميزا monde. انا هالف ماشي كاع نص قبايلي نص قبايلي. هالف بلاد هذا انا هذا half نص blood. ايوا كيفاش اسمهم في هاري بوتر لي مولدو لي مولجو لي سون ميلي نص مولجو. ولا سون ميلي ولا مولدو هكا على بالي كومونتي وشنو هم ريفيرونس moi. يوتيوبر Du coup, je t'ai dit, عندنا un principe اللي اسمه Assas Proham. C'est le gardien de la maison. Et du coup, c'est qui vrai. met couche في الدار, c'est هذاك اللي يعسلك الدار. Et du coup, les vieilles qui يدخلوا يقولوا عسلامة يا Assas Proham. Donc, en quelque sorte, ils le saluent. Donc, انت Assas تاع السوسول ماوش حابك. اساس تاع السوسو ماهوش حاملني لك ما تلعبش صدعتني ديجا كو يا اخو كنت موالف نصدعوا انا بالجمعه اخو يسمعوك في لاباس. تمسخر مره يسكنوا هنا اخو جا عندي انا قال لي ودي نقص جا مشي ما خلصش لا سمعتك قال لي انت. نقص باسكو سا فيبر لا باز كونتريرمون بتيت غيتار تاعكم هذا تاع مزيان سي با ان باتور صافي علاش؟ بيير لا لا بس راك تحقر فينا انت. كنت جات عندك كونتر باس واش دير؟ كونتر باس ما تسمعش ما تسمع والو هو ما يسمعش روحه انا ما نسمعش روحي تمسخر زعما نقدر نسمعهم اون فيت لي كونتر باس شوف عندي ان بروبليم مع لي سولو تاع الباس اوكي ما نحبهمش شغل راك شايف ابار اذا واحد شغل اللي يا خو سبيسيال سولو تاع باس ça doit pas exister نو شي با تعرفوا داكور تعرفوا بريموس Primus ساكس déjà يا حبيبنا باس لو يا أخو ما يلعب. ليدر يشونت يجو دو لا باس دون مانيير اسي الاخر ما يدير لك سولو بلا يا باس خو السيد عنده فلويت لا باس تاعو نو شغل اون غرو او يخلف الطرف لي جيتاريست لا جيتاريست مي يلعب دو نوت مين داك تسمعو من داك الى ان بتي سولو وعنده سولو كاع شغل سولو د باس سي سا Ils sont وفي سي تيتر تسمع لا باس اكثر من لا جيتار اون غرو لو غا شحن على لي جيتاريست شغل Revenge. مي كاين دي باسيس اللي فريمون نحب نسمعهم يديروا دي سولو كيما هو اسمه كاين عندك الان كارون خلينا عندك اللي ما هذاك اللي دار نعرفوش. ايزن شي لوفلي نسيت نسيت اسمه كاين نايثن ايست كاين ثاني ماركوس ميلر كاين هذوك جام بيان لي سولو تاعهم بصح العباد اللي مانيش اللي راني نهضر عليهم سي هذوك اللي باغ اكزومبل عندك سورتو جاز كوتي جاز باسكو جي با فريمون فيو سولو تاع اوتسايد اوف ات زعما راك تسمع كاين واحد ساكسوفونيست اسمه تشاد ال بي يدير واحد لي سولو اكستراوردينير بعد زعما يخلي لي زوتر ميوزيسيان يمبروفيزيو لو جيتاريست اكستراوردينير الباتور اكستراوردينير يلحق لا باس يطلع ميرد شايف pourtant الباسيست او توب شغل en même temps اسمه in تشاد terms of rhythm تشاد لا ماشي باسكو لا باس كونتريرمون على جيتار ولا الساكسوفون ولا شغل الريتم يريبوزي عليها ثاني داك شايف نو جو بونس كو ماشي موالفين يديروا لي سولو سي با فريمون لور بوين فور با كيسيون تاع هذيك لا سي باسكو كي تحبس لا باس وتكمل لا باتري تحس باللي المورسو طاح ان سارتان مومون بصح ماشي لو مورسو اللي ما نحبوش ما نحبش شغل النوت تشويسز تاع لو سولو تاع كاريمون كاريمون حس باللي شغل نوب او يلعب سولو tu vois بالك سي با بور ريتم سي با ترو لا انا جو بونس تو سامبلومون ماشي موالفين نحي لو شارم تاع لو سون ولا جو با
Ça dépend. Moi, par exemple, ça m'inspire rien. Qui m'a les Shredder, par exemple, ça me dit rien. Je dis que c'est technique, c'est bien. Mais j'écoute. Non, tu vois, c'est pas quelque chose. Non, c'est pas quelque chose que j'écouterais. Tu vois, je préfère quelqu'un qui fait un truc en mode feeling, même si c'est 2-3 notes. Mais c'est 2-3 notes dans le. معليش خليه انا هو المود البودكاست مود دافيون سي اكزاكتومون لو ديبا اللي كنا مقبيله تاع 3 نوت قال لي باللي سلاش ماشي مليح باسكو يعرف يلعب غير بنتاتونيك يا اخي تحقروني شتو ما فيش تحبوا سلاش على بالي وي il a غير pentatonique mais il joue ça bien tu vois c'est exactement ce qu'on mais tu vois t'as de grands guitaristes les Shredder il a 10 notes une seconde by the way slash تاني Shredder ouais mais je veux dire les non ouais هذوك اللي هاربين تكنيكمون par exemple بزاف يقول لك جو ساترياني moi je pourrais jamais l'écouter et l'apprécier je suis désolé il joue bien mais je peux pas ainsi que tout le حبت هدر عليهم جو ساترياني c'est pas زعما واحد اللي يشريدي بزاف باش نتفاهموا يفي عنده دي تروك تاع شراد تاع اسمع 10 words always with me always with you هذا نعطيت لك اللي معروفين اكثر il a santé mentale non je dis pas que c'est mauvais je dis juste que je peux pas écouter tu vois il y a certains guitaristes même s'ils jouent bien même s'ils font un truc magnifique et tout mais نعطيك un autre exemple capable زوج تزافو كاع يزافو واسمه جون ماير حداش نسمعوا شوف c'est un peu contradictoire parce que قلت لي باللي ما تحبش لي شريدي اوكي داكور ما قلت لي باللي معليش 2-3 notes tant qu'il y a du feeling tout ça ouais mais par exemple Mayer non en gros انا كيش نحسو comment je le vois genre il fait un effort باش يلعب بça compliqué tu vois ça c'est pour moi que genre par exemple Gilmour ou là par exemple Gilmour je pourrais écouter ça tout le temps parce que je sais que ça vient ça il essaye pas tu vois ça vient tu vois le truc et quand je ressens ça avec un guitariste tu vois pour Slash par exemple les anciens titres Diaolo c'est le même principe mais Doka c'est-à-dire tout ce qu'il fait avec le groupe Miles Kennedy ce qu'il a fait mal le dernier album تاعهم bon Guns N' Roses مازال enfin j'espère il y a un single واقع داروا un truc absurd c'était un ancien titre ما سمعتوش على بالك c'est un truc de 3 minutes d'accord tu vois mais du coup كي تسمع لي solo مع le dernier album en gros c'est du recyclage tu vois donc c'est plus le Slash qu'on connaissait وين c'est شغل اللي يخبطها حتى يطلع ما باليش وين et puis il y a un truc qui vient tu vois ça c'est beau je trouve ça beau c'est pour moi c'est ça un peu la musique tu vois quand tu composes ماشي بورقه وستيلو ماشي tu fais pas un effort ça vient tu vois si ça vient je comprends tu n'es pas un musicien théorique بزاف le feeling ah ouais voilà genre tu joues un truc je te regarde je trouve le truc et puis je suis le c'est le même principe pour quand je compose genre, quand je me mets face au PC ou là باش ندير une compo je le ferai jamais mais des fois زوج ثلاثه تاع الصباح هكا تحكمك هذيك l'inspiration تخبشك هكا puis j'écris beaucoup je passe mon temps enfin toute la nuit à écrire et puis c'est venu tu vois après tu corriges برك c'est le même principe pour les riffs pour tout le reste d'accord pour les amis يشوفوا البودكاست دوكا j'ai pas encore مازال ما عرفتش سيفاكس c'est un chanteur guitariste اللي عرفته مع الجروب تاعو The Basement باسكو طلعنا كيف سور سين ما عرفتك بيان افون un peu avant عرفتك بيان افون un truc non انا كنت ندسرك في لي كونسير جيت نشوف كنت نروح نشوف جوغولاتور ونريح بروميير لين هكا واحد النهار تلمو شافني بزاف عطالي بيك تاعو وي سي فري تشوف عليك ضربتني تريسيتي في الاخر ايوا مو سوفيا سيتي في الكوميكون يا اخو في الكوميكون ايماجيني الشعب كاع جاي يشوف جوغولاتور enfin je pense avec toute modestie وصل جوغولاتور شتا طيح ouais en plein le sol mouillé scène en plein air c'est bizarre في بالهم بالك تصبش تاع بالك ومن بعد هكذاك شغل جوست اون دومي اور قبل ما نطلعوا حنايا سور سين حبست الشتاء غير اون سولي تاع صح ولا ميد ان الجيريا ولا كوميكون تاع الجزائر تاع الجزائر شغل mais c'est le comic-con officially nice ouais je pense c'est ça ouais c'est une édition des étrangers au cas c'est une édition algérienne quoi mais c'est cacheté comic-con donc et du coup عندك الاخر la moquette هذه كاع تاع لا سين نص تاعها مشمخ elle était rouge parce que روج وانا سيغتامون رميت يدي باش نرفد ميدياتور طاح لي ضربتني تريسيتي عطيته لسي بعد عطيته شغل تاع هاك تاني رايد اللايتنينغ فوالا اي بان انا كي كنت صغير وجوه 2014 2013
je savais pas باللي كي تكون زعما وقيلا pour éviter هذا البروبليم لازم لك بريز دو تاع وقيلا حنا ما عندناش كاع في الدار بيرسون لا في الجزائر تيا فوالا نبرونشي لا جيتار تاعي كنت تضرب تريسيتي راك شايف كل يوم حفيان ولا بتقاشر سافي با تولي نتايا لا تير لا فوالا بريز دو تاع ولا انا بريز سافي با باللي تمشي هكا ما كنتش عارف كاع ما كنتش نتبع في الفيزيك دونك انا تما نرقد فوالا دونك هكا ضربني تريسيتي وسيت هكا نلعب الجيتار وهي تضربني تريسيتي وبغازيت والله غير حسيت روحي شغل باراس باسكو كنت نضرب لي تريسيتي وهكا كون كمل الجيتار فيها واو والله هذيك بغا الراكونتي جا لي صاحبي اسمه عبدو شاور اوت علي عبدو فوالا جو بونس با كي فا فوار سا مي بون قال لي نحرج لك مره لبس الباط باسكو جوستومون sometimes تجيني sometimes ما تجينيش ما فرقتش باللي باسكو خطرات نكون لابس بلي غا خطرات ما نكونش لابس ايبا انا نحكي لكم ان تروك كي كنت صغير احكي جو ريكادري برك ما تحبسش فازي راح فازي du coup je disais كي كنت صغير انا c'était genre 2003 2004 un truc comme ça un peu avant ma mère كانت طيب et puis à un moment كانت تخدم بالباتور هذاك وفيه لي تروك حدايد هذوك اللي يخلطوا tu vois et ben moi comme étant quelqu'un de qui aime bien expérimenter les choses etc. J'avais 5 ans. Non, tiens, j'ai pris une des حدايد هذوك qui battent, tiens. Et je l'ai mis dans le truc d'électricité, dans la prise. Non, mais attends la suite. J'ai mis ma bouche. هذيك ما نعرف علاش واش صرا لك؟ Il y a ma mère qui sera, je sais, elle sera في les commentaires pour confirmer ça. Oui. Ah bah je تعمر بالدم. مات ما صرا. J'ai été électrocuté ou pendant des semaines j'ai pas mangé, j'ai pas. J'étais un kamikaze. قلت لك 5 ans, 4 ans à peu près. Ouais. انا تايت à cet âge là à peu près سيت ندير عفسه في لا 220 فولت سيت حبسوني جوست افون انا صرات لي درت اكزاكتومون كيما انت بس ما حطيتش فمي ديزولي واش جاني في راسي سيتي ان تيست je voulais tester quelque chose يا اخو tu remarques كاين دي تروك يدخلوهم لداخل تمشي شايف تريسيتي شغل ما نيش فوالا حبيت تمشي روحك تسي ديكوفري شايف سي صح حتى ديريكت حدايد هكا حكمتهم voilà c'est ça c'est ديريكت حسيت 220 فولت فهمت علاش ما لازمش نديروها فيرست هاند voilà moi quand tu sais que ما فيهاش ما تزيدش توشي هذيك فوالا شوف انا تاي كنت جافي واحد 10 ans وبايش كيف بانت لي جيساي بريكولي ان تروك وحكمت بريز درتها مال pourquoi pas tiens ما بحاجه درتها مال برونشيت الاخرى وكنت نحكم الاخرى باش نبرونشيها في عفسه ولا جونس خممت لها 11 ans هكذاك خممت لها قطعت الخيط كدا سي بور سا يقول لك طول طون المال مع لا فيميل هيا برونشيت المال لي انتي ال جي بي تي راح يفرحوا لك شفت كيفاش عنده الحق اسمع حكمت الدوزيام مال الدوزيام اللي كان برونشي جور الاخر ضربتني تريسيتي دون فاصون صوتيت تما سي سول فوا لي اكسبيريمونتيت 220 فولت بون لا فوا وين نشفى لها بيان شغل هادي صح شفيت لها باسكو لوتر جي دي بتيت زيماج هكا برك مي هادي سيتي جافي 14 15 ans وحبس لي البيسي بورتابل enfin الشارجور تاع البيسي بورتابل وانا كوم ان غران قلت جو في اسيي دو حليت لا بواط هكايا كيفاش حليتها لا بواط لو تروك تاع لي سوديو به فيغا سودي هذاك شغل طبعته في بلاستيك جي في بعد حليتها tu vois ça déjà c'est un premier move puis j'ai ouvert j'ai trouvé des sodas voilà des sodas de plastique نحى البلاستيك voilà et puis كي حليتها شغل j'ai trouvé بلي صح y avait الريحه ثاني j'ai halluciné je suis à un moment du coup je pense pour ça صارت لي هذه du coup لقيت بلي صح خط مديبرونشي ما تحطيت فمك il y a toujours une histoire où تحط فمك وبعدا tiens je me suis dit tiens OK je vais souder هذا الخيط donc débrancher parce qu'au début débrancher le chargeur tiens je suis responsable سوديت الخيط بعدا قلت نسيي donc rebrancher le chargeur brancher tout في البيسي ça a marché بعدا qu'est-ce que j'ai fait رفدت لا بواط هذيك فلو تروك من تحت شغل يافي بلان لي بوين دو سودور هذوك وشديتو هكا تبا سيتي تكون حكمت في 220 جي يو كيش اسمه اللي عنده لا الفوبيا تاع تقابي
Tropophobie, truc comme ça. En tout cas, j'avais la phobie. Trabéphobie. Voilà. Attention. شوط الفوبيا اخويا عطيتوش فوبيا عطيتوش الخوف انا سي با اذا فريمون عندي باسكو شغل كي نشوف هكا اي فيل حاجه سي ماشي سي ان تريك كاين با السيرفو يما انا عبالك جو بونس شغل كي ما نشوفها نفكر واحد ليترالمون يدو متقوبه ولا شي حاجه جو بونس ماشي فورسيمون لا لو تروك جو بونس شويه بصح كاين عباد فريمون ما يحملوش انا نون جو شوف الحياه تاع السوسول لا هذه نورمال هذه نورمال والفت ايماجين غادي يدخل السوسول هنا امبوسيبل ضربك 220 فولت باغ اكزومبل صافي لا دير فمك انت راح تروح لها بفمك tu vois انا دير يديك دير فمك d'ailleurs si tu veux c'est pas لو كان يسيي تجي كاين شويه سو تونسيون ضربك 100 فولت à peu près انا جو بونس لي فوبي سي بيزار notre cerveau il est un peu un peu bizarre كاين دي فوبي سوبر بيزار جو كومبرون زعما بنادم يخاف اريني صح واحد عنده لا فوبي تاع لي زارانيي سي با نورمال il y a des gens عندهم la phobie تاع les وش اسمهم les kiwis شوف كيوي يخاف tu vois c'est plus poussé c'est plus extrême tu vois le truc genre تشوف حبه كيوي تخاف انا première fois نتلاقى مع زعما une tarentule ça me fait quelque chose نخاف شويه نخاف تاع لي بسيكوبات تلاقى بها شو مع بال شو قبل ما تلاقى بها اللي تجيك بيزار لا جون كي نشوفها هكذا قدامي نخاف نتوشيها مي ان سارتان مون تكالما هكذا نسيي شتو الا كنت مع واحد يا دي جون تنفع يشوفها في التصويره اللي عنده فوبي يا اخو ما يقدرش يتنفس قدامها شغل سي ان تروك لي سي دون السيرفو le cerveau تاعو il lit le danger مع التروك c'est dû à des traumatismes احنا ما نفيقوش ما نحسولهاش باسكو خلاص انا عايشين بها لو سيرفو تاعنا يمشي هكا بصح كاين عفايس اللي يصراو اللي انت ماكش فايق لهم هذيك تاع نو في با سا نو في با سا c'est lié au danger peut-être à cause d'un traumatisme des trucs que tu as vécu you are wired هكا donc notre cerveau il est très bizarre justement كيما هذه تاع تقابي هكا شغل علاه تقابي واش فيها دير يدك ça va pas vraiment c'est pas un risque نعطيك un exemple pour que tu vois que ton cerveau c'est bizarre si je te dis n'imagine surtout pas que les lumières ta sous-sol à mahmoura là tu es en train de le faire oui tu vois alors que je t'ai dit ne le fais surtout pas et AD c'est une étude qui démontre que notre cerveau ne comprend pas la négation quand tu dis ne pose pas ce verre ici le cerveau il fait poser et verre ouais du coup notre cerveau il est binaire tu vois il fait les verbes la négation enfin binaire enfin il est binaire un air tu peux pas faire pire que moi pas le podcast à 4 mon cerveau est binaire femme 1 2 ah oui je l'ai vu tiens voilà 1 2 bon c'est pas faux hein et ouais enfin je pense que ça a été choisi arbitrairement avec ta 0 mais moi-même c'est deux valeurs binaire c'est ça voilà du coup voilà le cerveau mais fait la négation c'est l'un des trucs assez bizarres de notre cerveau enfin pas bizarre mais on n'est pas trop conscient de ça donc اللي عنده دراري ما تقولش لوليدك ما تحطش الكاس قول له وين يحطه c'est beaucoup plus efficace non c'est plus efficace ما تربيش بلا نيغاسيون voilà ولا تقول له ما تحطوش هنا قول له حطه في الليل he suggested the solution c'est bien كيما باغ اكزومبل عندي واحد صاحبي انا عنده لا فوبي تاع لي هوتور les hauteurs سمعت روتور قلت اسمع يشوف روتور هكا تاع ويفي ولا اكزيست بالك واحد يخمم لي روتور داك الكيوي كاين روتور يا اخو عندك ويفي طفي يرحم والديك شنو شغل يكون في تليفونه بخي يشوف لي بار تاع الويفي شويه لولاش كاين يخافوا من هذوك الاخرين لي فريكونس الكترومagnétiques وكاع كيما الاخر خو دوك سي لي كومبلوتيست سول جودمان اكزاكتومون هذاك خو هي فوالا ليترالمون يخاف ولا سي تيوري ما يحملش ما شغل il avait un syndrome psychologique شغل باسكو تيوري باسكو سيتي ميديكال على لا باز I think شي وصرالو مي هكا تصرال سي سا تروك ميديكال دارو كاع غير شمع وما كاش كيما دير اكسيدون ولا شي حاجه ما كاين بزاف عباد يولوا يخافوا الطوموبيل يخزروا فيها شغل ما يقدروش يركبوا في الطوموبيل كاين بزاف عباد هكذا وي your brain سي جاست فوق سومي imagine t'es en train de conduire هكا خلوي tu as un moment تشوف سومي راك طالع في السما وطايح فوق من لا فوا الاخرى الصوت فوق لا بارير لوطر فوا طاح عليا في لوطوروت كاين فوقك واه وكيفاش راك حي
Ça, c'est une très bonne question. C'était pas Optimus Prime. C'était pas lui. Et en même temps, genre, c'est pas la première fois que tu vois. Genre, il y a eu l'électricité, il y a eu d'autres trucs avant. Faut ما كانش داخل في الوسط. Heureusement, tiens. Heureusement. طاح لي اليسر. سميتي بدا نحكي هكا. Il y aura plein de. Ouais. Near death experience. احكي لنا كيفاش. كنت قاعد on faisait des travaux الفوق, tu vois, في la terrasse. On a j'étais au premier étage. Et je jouais de la guitare, كنت هذاك وين بديت. C'était un signe. Voilà, j'aurais dû. En fait, j'étais les premiers temps de Michelita, j'étais tout content, donc كنت ندور على quelques accords et tout. شحال كان في عمرك 17 ans à peu près. نجوز الباك 16-17 ans. T'as quel âge 23. D'accord. La concurrence ما بين les guitares. وبدا بكري علينا بزاف. Ah bon? T'as commencé كي كان ضرب الكتريسيتي. J'avais 12 ans. 12. 12-13 ans. نايس. 12-13 ans كنت مازال نلعب بالون. شغل هو عنده 10 سنين جيتار انا ثاني. نايس. سوف كو انت عندك 30 سنة. سي بيان لو رابلي. مازال عامين. écoute, او جا فيك ظهرك ياك. انت ثاني شو انا جي واحد 35 ans فيزيكمون. ترجع لي. يا خفت زايد تكبر بالخف. وي. اقسم بالله عاك شنو اون في دي تروك اللي يكبرونا بالخف. C'est vrai, surtout ça, j'ai remarqué. No offense. Non, c'est vrai. Enfin. Genre là, quand tu parles d'un truc, en fait, ça, tu vois, surtout. C'est vrai, ماشي كاع نسا obviously. بصح على جال surtout تاع لا جينيراسيون اللي قبلنا يخلوهم بالسيف يقعدوا في الدار. تلعب هذوك exactement. بعدين جا الراجل يقول لك c'est nous qui faisons le plus. Voilà. Big up l'INSA. Tu vois باللي راني معاهم on their team. Non, c'est vrai, c'est vrai. Non, surtout تشوف تاع الشهور هادو comment ils font. شغل ملي تكون ملي تولي مرا 12-13 ans à peu près. travaux forcés. travaux forcés وما عندهاش الحق تخرج من الدار ما عندهاش. سي تخرج باش تروح للثالة. تروح تحرث ولا تروح تجيب الماء. كاين وكاين. وفي الجزائر تروح للسونتر كوميرسيال. فوالا ماكسيموم. تكون مغطية من الباتمان. لا بوف. اي j'ai vu ça ولا j'ai vu ça. رحت تختار على ça on les voit partout. Non, mais هادي c'est très grave. Enfin c'est très extrême واش. رحنا pour les vacances في عنابة. mauvaise idée. علاش mauvaise idée شابة عنابة. Oui, mais c'est ça c'est pas que l'endroit, c'est avec qui tu passes les vacances. Ou la win, tu vois, le win humainement parlant. Enfin bref. On s'est retrouvés, on a trouvé un petit coin de la plage à où c'était vide, tu vois, il y avait rien. Mais à la famille tac ou là entre potes. Ma famille. D'accord. Et à un moment on a derrière notre petit truc et c'était les rochers, etc. Donc c'était sympa. Puis je suis là Akhina avec sa jolie femme, enfin on sait pas, on n'a pas vu parce qu'elle était toute couverte. Et الحق il a mis le parasol وجبد des draps دور كاع الباراسول حكمهم بالمساسك. Il lui a laissé genre 2 cm laver 2 cm تشوف فيهم البحر. Et à l'intérieur donc تشوف la fin la finalité à l'intérieur genre elle était encore on n'avait pas le droit de l'enlever, tu vois. واش تشوف الداخل الحرمه. C'était pas fait exprès. Attends la suite. Voilà حبيت نعرف est-ce que parce que غادتني, tu vois. Bon هذه تاع 2 سنتيمتر باين فين الجيريان كامل يغطوا. Mais à l'intérieur, elle était encore bleu truc, tu vois. Il lui a laissé, je suis à cas, une petite braise d'air trop là. Parce que Thomas خسرته لها. Après le أخينا خرج, ce qu'il a fait, نحت القميص تاعو. Il était en tricot de peau وهذاك نصف الساق هذاك تاعهم. دخل يعاود. C'est triste. هو السيد il s'est fait une bonne nage, عاش bien. C'est ça, هذه اللي تغيظني. La pauvre femme مسكينة. There's always there's a reason, there's a كذا مش عارف ما تصيبهم هما يديروا بزاف فايس في حياتهم يروحوا بعيد. ils voyagent يديروا كلش والنساء تاعهم C'est ça, donc pour lui خرجها مرته, tu vois. Non mais la vue dehors, tu vois. Vraiment inacceptable là, genre vraiment. Bah oui, c'est très triste quand même. Genre لحقنا لان بوين وين واش بلومبي لامبيونس تاع البودكاست تاعنا. البودكاست تاعنا نحكي على نهار قريب مت لقينا روحنا في لازم نخلي واحد يحكي انا في البودكاست نسقسيه برك فوش تهضر نسقسيك. كنت نحكي على قريب مت. احكي لي على عفسه تفرحك. عفسه تفرحني لي بروشين سان تاع البيزمنت ماشي دايرين. لا نون بلو خويا المراه المثقفه عاهرات. لي بروشين سان تاع البيزمنت لا بروشين سان جو بونس ما يكونش يكون بودكاست ما خرجش.
Parce que notre prochaine scène, ça sera pour le 30 octobre. Ah donc pour très Halloween. prochainement. Ah ouais. Samedi prochain. Samedi prochain. يكون مازال ما خرجش. اللي راه اللي كان لتم. Bah écoute, les déjà بصحته parce que ça va être super. Et c'est bon, حنقول لكم كشغل bleu passé. C'était magnifique, tu vois. بعد تسمع باللي كلاس ما كانش عندهم. لا باللي فوالا راحوا لهم بلي بريز ولا شي واحد دخل لها في فوالا. كيفاش حتى باسكو بور لانستون مازال ما سمعت اوكين سين ميزا بار في الاندرغراوند ما سمعت اوكين سين دارت كيفاش حتى دبرتوها ولا كيفاش c'était l'ami d'un ami اللي يعرف هذا لو كافي c'est un nouveau café il y a pas très longtemps du coup il veut se faire de la pub. Donc on a fait un test il y a 15 jours et on a fait une scène acoustique blague. Il y avait assez de monde, il y avait une soixantaine de personnes. Donc c'est le genre de scène là comme des home battle pour l'instant. Non pas battle, ils nous payent. Ah c'est cool. Ils nous payent par rapport à la recette. Donc plus il y a de monde, plus c'est payant. Ouais. C'est très sympa. Et du coup on lui a proposé pour Halloween, on va faire un truc Halloween, tu vois, je vais pas chanter acoustique ou là. Un homme sonore et tout, un homme matériel. Non, c'est nous qui vont. On a le matos. Oui, négocier. Si tu veux Hadouk, t'as une formule واقيلا. راك حاب دير un concert dans le son. Ouais. Bah si tu veux ندير un duo مع on va en parler بعد مع أمن. Mais là, on va en parler. C'est confidentiel. C'est un peu confidentiel. Mais à la balle, je vais pas bon, à la balle, je sais pas si elle veut que ça soit public. À la balle, là, je connais. Voilà. Non, c'est génial. Du coup, je t'ai dit, pardon, gars, les restos, sur le mandham son ou mandham ni table de mixage. C'est ça. Ce qui est bien, c'est d'avoir un JBL qui est mahadaya. Il ferait gal mashakil ta. Mandish. Non, je dis tu peux pas l'acheter, mais le louer. Avec Tane, tu peux te faire un l'autre. Bon, si ça te dérange pas côté caché et tout, bah tu lui dis au lieu de me payer, tu payes, tu te crées un sonoriste. Moi déjà, genre il y a donc des miettes. Après, tu as il y a certains cafés qui m'a Fit Coffee. Ils ont tout le matos. Mais là, بعد بعت لي اسماءهم عطاني une liste. Enfin, Fit Coffee شنو ما يخلصكش. Tu vois, Fit Coffee va pas te payer. قول له يعطيك الصحة كتر خيرك. وشنو حنا كيفاش تفاهمنا معاه شويه toujours un moyen. كيفاش تفاهمنا معاه on lui a dit laisse-nous jouer enfin répéter gratuitement. On te fera une scène gratos. قال لك OK. Et c'est ce qu'on fait là maintenant. Tu répètes le thème في resto ولا كيف؟ Non, c'est هو كيفاش جاي Fit Coffee. C'est un énorme hangar قد صد. OK. وفيه شويه قهوه. D'accord. Littéralement. C'est quoi un qahwa? C'est ça, c'est sur l'encart. 1 sur 1, enfin c'est beaucoup plus. Un tiers. Non, c'est un tiers. L'un tiers, c'est un café. Le reste, c'est divisé, il y a des chaises et tout, même rabbar, tu vois, c'est parce qu'il n'a pas autant de monde que ça. D'accord. Oui, déjà, Flux-Sunday. Place, je suis. Bon, c'est accès par taxi, parce que juste en face l'arrêt à taxi, à Kharouba. نكون أنا وين نكون تقول لي أنا Flux-Sunday قول لك كنت تقرب لي. C'est ça, bon, t'as le train اللي يحبس juste à côté. كيفاش عندك كروسة؟ كروسة taxi, ou sinon le dakhel tu peux te. Mais c'est pas très, tu vois, genre le qui يقول لك واحد. Voilà. كي يقول لك واحد يا خويا نريحوا قهوه في قبه سي بلو سامبا كو يا خويا نروحوا لوساندي نديروا قهوه Absolument. c'est pour ça justement il paye pas et c'est pour ça qu'il nous offre le truc tu vois parce que à la balle on va lui ramener du monde donc هذاك النهار il se fera une petite recette d'accord. Non mais كاين تاني اللي فريمون يخدموا مليح ويدخلوا دراهم صح ما يقول لك نو يقول لك جو باي با شايف هذوك ما نخدمش معاهم. انا شوف انا toujours ce que je propose c'est tu me payes على حساب ta recette tu vois. Si je te ramène beaucoup de monde. Non, je verrai le monde. À la balle, c'est clair. Tu vois. Et à la balle, je connais dawash. Donc je sais exactement c'est mon travail sur scène. Je chante. Mais j'ai pas de guitare ou d'instrument. Je fais ça et je compte. La formule t'as 1500. guitare ici t'as un bassiste, batteur, chanteur. C'est ça, littéralement. Du coup, ouais, je sais qu'il y a eu. Tu joues pas Matlash parce que tu es un guitariste. Le groupe Hada, oui. Mais sinon. Dans The Basement, je me lâche guitare. Non, on a 2 guitaristes, un bassiste et un batteur. Ou non. C'est علاش 2 guitaristes بزاف شوية. علاش ماشي أنت تلعب le deuxième. J'aime. Non, j'aime être libre.
dans ce que je fais, surtout ma basement, c'est vrai que c'est pas évident de chanter. Je suis en train de faire un projet où je jouerai de la guitare parce que ça sera surtout mes propres titres تاع l'EP اللي درت EP تلقاو في سبوتيفاي واسمه رونك نحطها في لا ديسكريبسيون تاع حتنسى عندنا توجور لاخر انستون بروموسيون فكرني ايوا كي نلحقوا ماشي كي يخرج لو بودكاست وما نحضروش ديسكريبسيون قول لي زيري ايوا زيدوا لنا du coup voilà هذوك les titres j'ai 4 titres déjà j'ai des trucs en réserve et tout donc je voulais jouer en groupe et du coup je serai guitariste mais ma basement vu qu'on fait du grunge années 90 je suis tu vois mais rassure-moi j'aime bien les restos ما تلعبوش grunge ولا du moins تلعبوا les balades pour Halloween on va faire un truc assez نخلعوهم قلت له ما حنخلعهم شو ما حنخلعهم on exclut enfin يكون خلاص جاز الكونسير mais نعطيك un exemple تعرف Soundgarden Beyond the Wheel c'est en gros un titre où il fait une note enfin des notes hyper hautes tu vois اثبت نقص لك الميكرو راك مشوف شويه لا فوا راني مغريبي مليحه ديغريبي راك اصبر بون شرب ريد بول شربوا ريد بول بور لا فوت انا تاهغني معاه alors bon il commence un peu calme genre et ça augmente راح تطلع في الفوليوم ديريكتومون pour que je te fasse à peu près le وين جايه بهيد فويس c'est من تحت كومبريسي là c'est head voice mais moi je vais le faire avec chest ou la mix ou compresser enfin je compresse pas il يقول لك il faut compresser c'est pas trop ça en fait tu dois en fait tu dois ouvrir d'accord quand tu ouvres là, et tu envoies beaucoup de souffle donc tes cordes vocales elles vont tellement bouger que ça fera l'effet ta compression d'accord et le truc bien c'est que tu te feras jamais mal tu peux faire ça des heures alors que compression كيما كان يدير كورت كوبين كيما bah si tu le fais trop à un moment à un moment tu vas la voix mais si tu ouvres et tu laisses résonner bah tu peux faire des cris énormes alors que ça te dérange pas كيما Chris Cornell exactement et du coup si je le fais c'est de la note sauf que moi je vais pas le faire en je vais le faire en نقص الشويه باش نخلعو كنت منقص له عاود زدت له donc en gros ça fera far beyond the road c'est le début après ça va monter Mother who's your man ça c'est après c'est là ça fera Mother who's your man c'est cool ouais but is it doing what he can GG خو progressé بزاف من لا dernière fois صاحبي ah bon ah merci خو ça fait plaisir ولا مغربي اسمع لبسوا مليح في الدار لو 30 نخدم انا بيغي وعلاش ça sera à partir de 17h30 18h c'est Halloween prochain samedi dimanche Halloween mais حنا vu que samedi الناس تخدم قلنا ça ماشي في الليله تاعها ولا الليله تاع ديمونش سي صا فوالا شغل ليله المولود بصح تاع 9 samedi UFC شكون مع شكون ما it's a whole show the whole card ديغا شغل معمره غير شكون مع شكون راك شايف ما تمسخرش كاع بصح لازم تكون ان فان باسكو ما تعرفهمش ماشي كونر ماجريغور راك شايف سي other fighters اللي فريمون شغل هربوا واك تبع انت يا UFC العباد اللي نتبع بزاف هاد العباد اللي يشوفوا عباد يضربوا ويفرحوا يا خو حنا كيما الالتيروفيلي شغل تشوف عباد يرفدوا دي بوا هذيك I don't get it اللي يفهموا اللي يرفدوا دي بوا يرفد دي بوا يولي حمر هكا شوف كي تشوف عباد يضربوا راك تشوف سورتو جو سي تي بو جوست بورير على بالي بون سيتي دو ساركازم معليش باسكو قلت لي كيما الاخر اللي يرفدوا ماشي كيف باسكو يرفدوا راك تشوف واحد يرفد وخلاص هذا شغل سوبر انترتينين ممكن زعما يور اوتسايد اوف ذا سبورت راك تشوف زوج عباد يتضاربوا دوك تخرج برا تشوف زيري دابز مع نازيم ماشي تشوف كاش بلاصه في شوفالي زيري يضربوا نازيم ديريكت ما فيهاش ماشي يضرب حاب تشوف يضربوا حبط الشوفالي ولا كشبنا عفسه شاك 10 مينوت واحد يديلو طرف يا خو كيما في اليو اف سي سي ميكس مارشال سي تكنيك سي يا بلان دو تروك تاع تي واو كيفاش خرج من هذيك سورتو كي تتبع وعلى بالك شحال سي ديفيسيل باش تخرج منها باغ اكزومبل زعما من السبميشن ولا يا فريمون يا دي تيكيت شويه نتايا ولا والو الزيرو انا حاب نبدا
مي شغل حبيت نكونديسيوني روحي شويه افون شوف انا رقيق بزاف سي فوزافي با ريماركي انا حاب نبدا جو مي كونديسيون وندخل ندير ام ام اي يا خو الا كرقيق tu es parfait pour le muay thai ابدا وي فور كيكس سورتو كيك بوكسينغ هي سورتو موي تاي ايه muay thai c'est kick boxing نزيد عليها شويه لي كود شويه لي جونو بنا جادور سا كلوز كوارتر كاع بنين جي توجور ايمي سبور دو كومبا كي كنت صغير كنت نحسب لي الكاتش تاع الصح دبليو دبليو اي وي كنت نتبع اندرتيكر وكنت تحكر واحد كنت تجي فيها فوالا من بعد غير عرفت باللي سي ات واز فيك ونقول عفسه امين خويا امين رحماني قلت له باللي توس فيك وما امنش هي واز ماتش اولدر ذان اي واز كان لايك 22 مازال يامن باللي يا خو امين في البودكاست تاعو اللي يكون خرج دوكا وين عرضني انايا انا في دو بارتي وين عرضني ومن بعد عرضته جوست ابري ياخذ ضرب واحد الانكاردو يحكي لي على لا باغار حتى قلت له يحكي لي على لا باغار انا كنت نحكم هكذاك اش كنت تعرف هذا حتى قلت له امين يا خو ني انا انت ما انا دي باغار جامي دار امين جو بونس يعرف شغل ماشي يعرف يدابز ولا بس شغل ما عندوش هذاك الخوف هذا دار بزاف في حياته شغل ولا ما بصح يدافع على روحه على حسب واش يحكي لنا هذيك فاقصه جو سي با هذيك يا خوك شنو نسي نطاق له سقسيك حكى لك خطره خصني نصدم عليه شوف الى دو بون ريفلكس تحموا فيها دايره je me sens exclu je me suis jamais battu de ma vie c'est bien même انا ما ضربتش بزاف حياتي j'ai toujours été diplomate انا 2 3 فوا هكاك 2 11 دبلومات كاع الى تاع دبلومات واو بدوم وراي j'y attendais pas et sur ce badoum test بتش وصلنا les 30 minutes à le podcast c'était vraiment intéressant surtout في la fin Zaf la fin ولا هاي البودكاست ouais on aurait pu continuer oui j'aurais bien aimé continuer plus UFC flash لازم نعاود نجيبكم في هكذا كيما رانا بليزير لي جون اذا حبيت نحبسوا كاع مازال نجيب حتى واحد نهضروا غير حنا خلاص تولي ماشي زيري فريندز سيفاكس وسيم زيري سيفاكس وسيم فوالا سي اس دبليو bref c'était سيفاكس سيفاكس وسيم شحال راهي الساعه ميرسي بوكو خويا يعطيك الصحه يعطيكم الصحه اللي جيتوا درنا 2 بودكاست انا وياك درنا 2 بودكاست زدت في 3 هي كابابل نزيدوا هنايا زيدوا كريم لهنا كاين لي ميكرو كاين وي ورانا يبدا يزيد العباد حتى نولوا غاشي نببليو السوسه هذاك شايف نولوا نحرقوا حتى الوسخانه ما كاش وين نشالوا لا كليم تانيت ما تفكرناش واش مع اللومبا شبيبه تصيبوا وسيم تصيبوا سيفاكس لي انستغرام تاعهم في لا ديسكريبسيون وسيم رحماني سيفاكس عمروش ولا سيفاكس سو سايت ديسكريبسيون تصيبوا لي بودكاست في لا بلاي ليست نتلاقاو السيمانه الجايه اي جيسبر كو كنا كيش يقولوا ظرف عليكم خفاف عليكم هذاك كي تقولها للضياف كي يكونوا بليديين سي باس كومون عطينا هيا حنوني هيا ميرسي سالي